سلام سلام كبرات حوات كم يكأنكم يوردانوسي كمتي يلومود نايرو ربع تمرتنا نايلو معلتون مغتسلتا نايت زحالف تمرتي إنا خنرئي عبز حالف انتاير إنا نيرنا تي سنتنس مولو حسابات ينببمو نت مولو حسابات رئينا نتا عم مسمر دلا وي أبحاتور دلا قال كم يجيرنا مستدلو adjective مستستوهبنا قال كم يجيرنا ماج جيرنا ويكا خمي جيرنا أو هايدنا نسرحو زبل كوينو لو معلتون دارقالك عكما تمساساليت عبنتي حيزة ملتقيدو لهو مكتالكم يعدل كتعمركم كاتسفا يقبر كل جزية خمت كل جزية دبلاكم رؤيتكم كتصنع زلو وي أبي تفكركم تصنعوا خمزلهم زخون زحبر ملكة تقابر لي تبوي مهنياتو سميعكم تراين دحر تحلفوا لهم تحزل لهم ديال لهم انكا مرقاقت يدل لهم عليتو سلازي كومنت متحفايت حمقو انتاي خبلكم زدالي دقاقيمكم كل جزي قانقوا مستيرو خمت كل جزي نبلو دقاقيم كامسمع زينا ديو سخونا حبريتا بفرنسا بتي تنبرلو بحفشا دل خاي هاجر بتي نايت هاجر قانقوا بو مسرت اندحرنت قانقوا تصنع لها كتصنع اندحر تدلو هنكا بلبي بو بتي قانقوا زمحلالف ملختታት بغبوك تكتاتلالك شعو بفلاي حجنتا يخبلكم كم تخل غزي دبلكم مالتيو اب زينا كتب كلا تلفزيون بقانقوا فرنسا اندحر نريو لنا بسئلي عسنيو سلا دغلصونت زينا كردأنا يخاليو ولا تدي تردأنا جن بزوح قالات مروطات قالات تباهيلهم سلا دزربو نسمع يوم عليت كم مخري زينا مسمع ايتحمقو اوكي نايلو معلتنا نايلو معلت تمرتنا خبلكم adjective نتوم عمس مردلو وي عبراكيت عب حاصور دلو قالات مستي عب نتوم عب حاصور دلو قالات مستي تسمير دلو قال وي بحبري تصحيفو دلو قال كمي جيرنا استوها هاده سنتنس نسرحها لك كما مالتي همتانه اذا حلفه طرايب قالات يزغير مالتي قطر حاده Bon, je vais en vacances avec une amie. Je vais en vacances avec une amie. D'accord? نعمل ساخة اندحر حجي بتعرى اندي خبلو حسيبة نيري مجمرتات عطو دحرت ملتي خبلو لكم حسيبة جن كامتي مسملسو ندابلكو خيدي مالتي. Bon. Je vais en vacances avec une amie كنبلكلنا عرفتي ويكعنا بزورة خيدي مسحنت محزاي نبلالنا ما يتبعبيو أبتملتي بغنع كتصحف كله Je vais en vacances avec une bonne amie. Je vais en vacances avec une bonne amie. Je vais en vacances avec une amie. نبلالنا تبون حجي أبراكيت اللو أبحاتور اللو مالتيو أميخا مسمر ويكا تا نوس دادلنا قال مالتيو نزيا بتي أبحاتور دلو قال كنسر حخلنا une amie féminin يجلس أنستا يجلس بون حجي خنوس دخلنا avec une bonne amie نبل مالتيو bonne amie أنا مي تزخون نيرو نتبعتي تزخون نيرو خا un bon avec un bon ami مالتش اوكي هتا قطر خلته intelligent أبراكيت اللو أبحثور intelligent اتي قال intelligent زبلالو j'aime travailler avec des étudiants j'aime travailler avec les étudiants quoi مسألنا منتا قال انتي تبلالا أنا مستمهارو مسرح يفتو مسنتي عين تمهارو intelligent avec des étudiants intelligents ويكا j'aime travailler avec des étudiants intelligents d'accord مس نفع تمهارو مسرح يفتو معناتها
ሳልሳይ chinois. On est allé manger dans un restaurant. On est allé manger dans un restaurant. Ab restaurant ناي chinois كيدنا بلعنا أتبللا تكونوا عدسا أتصححفا كنريو خلنا. On est allé manger dans un restaurant chinois. D'accord? Eti قال بدحري تمتصالو eti زغغلاتي adjective ka بقدمي تمتصالو مالتيو. أبنا تشايناوين ريستورانت خينا بلعنا يبل مالتيو. On est allé manger. On est allé نحنا كيدنا بلعنا نابتي ناي تشايناوين ريستورانت مالتيو. Adrien va acheter un nouveau appartement. Adrien va acheter un nouveau appartement. هدي nouveau allo Adrien va acheter يغريتا Adrien va acheter un appartement. Allah نعاتا قنعتي سرارحا Adrien va acheter un nouveau appartement. هدي Adrien حدش جزا كجزيو مالتها. عبتي شاي autre. Les étudiants Hamshaya vu. On a trouvé 3 cartes postales. On a trouvé 4 cartes postales. Céleste carte. وناي بوستا كارت رخيبنا يبلالو. انت عينت كارت. زارجي كارت. On a trouvé 3 vieilles cartes postales. On a trouvé 3 vieilles cartes postales. Une carte. La nouvelle vieille ilna maletu vieux دنبرت vieille ilna ya maletu. Abdhal fi arstana vieux un vieux homme تبليخا جن أبا كم مرمتا مالتيو un vieil homme وين تبليخا مالتيو بقالة تقال نحرخكم كيتب لكم un vieil homme ويكا un homme vieux نبل مالتيو. قطر شدشته autre مالت كالة مالتيو و another مالتيو. Les étudiants ne veulent pas d'exercice. Les étudiants ne veulent pas d'exercice. هجي أبتي كونو كسرحو خلو. Les étudiants ne veulent pas faire d'autres exercices. تم تمهارو كال عيو جزا وي كال عيو كسرحو عيدليون مالتيو. قطر شوعته prochain. La braquette de la prochaine koina bhatsor de l'oral. On va prendre le train. On va prendre le train. Train oui babur كنوسدينا يبلالو عينيت بابور تاع بحصر دلا prochain قبل دلا تطعنا. On va prendre le prochain train. On va prendre le prochain train. D'accord? تزمت دلو ويتات صعيبات متترين كنوسداينا مالتيو. شمونتي جولي عبراكيت ويبحثور دلغال جولي كوينا. Il a rencontré une fille sous غوال تلاليو. انت عينت غوال عبت براكيت عبت حصور دلا جولي تبلالا. Il a rencontré une jolie fille. D'accord? Il a rencontré une jolie fille. نسو تبقت غوال تلاليو. jolie تبق مالتيو. rencontrer مللاي مالتيو. fille غوال مالتيو. Il a rencontré une jolie fille. D'accord? قطر تشعته intéressant. أبحث أردن لغال intéressant كوينو. Je vais vous raconter une histoire. Je vais vous raconter une histoire. يبلنا تاريخ كنغركمين. انتعين التاريخ اتابراكي دلا وسيدنا. Je vais vous raconter une histoire intéressante. Vous voyez, كل جزء استوعلو كنزارب كلنا انتين بلالنا اتي فيمينان تغوينو تدحر وايك علي دمتيو. ماشي
قصر تشعت je vais vous raconter une histoire تعرف بلاد أنا حنا مالتيو je vais vous raconter une histoire intéressante كنا حجي طعمتي ويكا أقداسي التاريخ كنقرأكمي مالتيو intéressant مالت أقداسي مالتيو histoire مالت تاريخ مالتيو raconter مالت منقر مالتيو نامنت raconte-moi comment ça s'est passé raconte-moi ce que tu as fait à l'école par exemple pour les enfants tout ça c'est raconte-moi نقرني كمينير وحكيني وحكيني نقرني مالتيو raconte-moi كنبالكلنا نقرني تزحلفه ويكا je vais raconter كنقرمي مالتيو قطر عسرته nouveau هجي بنوفو قال وسيلنا خنسرحينا تابنت مالتيو Benabar a sorti un album. Benabar a sorti un album. Benabar عند ألبوم أوتيو. Nouveau اللبت حاطر باخن سرحة خلنا. Benabar a sorti un nouveau album. Benabar a sorti un nouveau album. بنباخ حدش ألبوم أوتيو تراي أتصحفاكم حج تستوعلولو تنوفو او أيو تتصحيفو اللوبزي نوفو زحات مالتيو حانتين ده كويناخا نوفو إلنا ب ال تولد مالتيو سلازي اتفلوليو سيو مالتيو حدي ازدبالكم لما عالتي كدقاقمو لكم كل جزء مساي كتزعرب كلهم تدقاقيمكم وحجزكم يخم كل جزء دبلكم أبقى تعالي بخال فيديو خسام نرخب سلام كأنيو عتصنعو تتغملو أنا خا بزلنا عميك حجزكم دلوتي سلام كأنيو تشاو تشاو سالياتس بيزو باي